السلام عليكم لي جان. شوفوا l'endroit اللي راني فيه. C'est un endroit qui terrifiant, خشان, خوف et magnifique. Aujourd'hui nous sommes le 3 juillet, 3rd of July. 3 juillet. Désolé, سمحولي. Et toujours, on travaille toujours notre sujet qui est tout ce qui est la biologie un peu marine. L'écosystème, l'identification, la zoologie. Chaque fois on prend des échantillons. We do some sampling for our students. نديرو شوية عينات. الجهة هادي ما نقولكمش شكون توجور البلاصة وين، ولكن شي بلاصة بزاف شابة. شنو البحر بدا يخدم. لقيت اون ديفيرسيتي، اون غروند ديفيرسيتي. واش لقينا سبونج لي بوب ليبونج اي سا فامي. La dernière fois لقينا في هاد البلاصة سي SpongeBob, d'accord. J'ai pris quelques échantillons de substrat. C'est des éponges. D'accord. Aussi c'est des éponges. Je vais les identifier après. Dans les traces de quelques malacos tracés. Je vais les identifier après. Substrat technique. Des mollusques. Gastéropodes, d'accord. Et les deux espèces fameuses, les échinodermes. Paracentritus levedus. هادو ما بزاف شابين. هذه والله فري كولور تاع Paracentritus. C'est l'oursin اللي تعرفوه, l'oursin lévide, et l'oursin mâle Arbacia lixula, d'accord. L'oursin mâle, l'oursin noir, d'accord. عمليك كي نبعثكم تروحوا تشوفوا الناس جون كيفون لي تي بي افيك نو شاك اني. تروح تشوف Arbacia lixula كيفاش دايره, ولا l'oursin mâle, d'accord. تشوف les deux faces aborale et orale. تشوف les dents كيفاش مبينين, d'accord. تشوف لا ممبران اللي فوقها بيريبروكتال الفوقها, d'accord. هنا تانيك عندك لا دوزيام اسباس تاعنا. مي لوبجيكتيف ماتنون باش تشوف دوكا تشوف سي اسباس لا سولو. في هاد البلاصه لقيت دي ديفيرونت اسباس دو كونكوم دو مور, مي مالوغوزمون جافي با لا كاميرا سور موا, راني خرجت نعاود نجيبها. ولقيت سمك 5 منبط تلقى Équinestar. Équinestar, c'est l'étoile de mer. L'étoile de mer méditerranéenne et rouge. The red star fish. Pas très clair, تعرفوا. يعني toute la famille تاع SpongeBob يدور هنايا. عمو, صاحبو, قرانط. Bon, c'est un très bon exemple SpongeBob pour les étudiants de la première, deuxième année pour comprendre l'écosystème aquatique et marin. تبعني هنايا. هذه البلاصة شوفوا ما نقولش وين. ما عمرها خنادق نقول لك. واو. C'est un endroit qui est magnifique, magnifique. Bras ceinture toujours, et je vais faire 2 kg juste pour maintenir mon équilibre à l'intérieur. La partie superficielle de البحر تكون واحد 22. انا ظنيت تكون 26 بس في الجيريا تكون 26. وشنو غير نهبط 4 5 متر والله بزاف بارد. باش نقول لكم ان شاء الله تعجبكم لا فيديو تاع اليوم. مطالبتنا الكرام, مشاهدينا الكرام, توجور في اطار عمل بيداغوجي بحثي وتوجور لا كونتينيتي. صح كاين طلبه تخرجوا, بصح مازلنا احنا دائما في اطار العمل والبحث, مازلنا نشوفوا نبحثوا ونكسبلوطيو هاد لي ميليو مارا. ان شاء الله بالك نبروتيجي ولو ديزار بروتيجي, نشوفوا واش عندنا كوم ستوك اكسيتيرا تاع هاد دي اسباس, نديروا ان انفونتير, داكوغ. شفتوا هاد دي اسباس اللي راهم يعني محقورين شويه, داكوغ. السلام عليكم, ومن بعد ان شاء الله.
apparemment نضربوا لوتشي هنا. هذا قبيح واعر راه خاوتي، قبيح قبيح قبيح. عمرنا شويه مع البحر نخدموا به. هاوليك ما يلعبش، صغير شويه مصنقه كبار. جا حتى لهنا جاي يحوس على الخبز هذا. مي ابارامون راهم كاينين هنا. هما سي انتردي لابيش تاعهم. دوكا بدات، دوك نشوفو كش مازالو نلقاو هنا نقابرو. راكو تشوفو فيه هاوليك.